Bonjour mes chers élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم غادي نشوفوا une leçon de grammaire اللي عندنا في la page 16 من الكتاب المدرسي les apprentissages en français المستوى الخامس ابتدائي. عندنا l'objectif عندنا un seul objectif de la leçon هو reconnaître et utiliser le GS et le GV. أتعرف وأستعمل le GS groupe sujet et le GV groupe verbal. المجموعة الاسمية اللي كتكون لنا الفاعل لو سوجي جي اس هو تو سامبلومون لو سوجي جي في لو جروب فيربال المجموعة الفعلية واللي كنلقاو فيها لو فيرب تقدر تلقى فيها غير فيرب كوم تقدر تلقى فيها فيرب بلس كومبليمون يعني لي فيرب بلس لي كومبليمون. نشوفو ce que je sais. Forme une phrase avec ces mots. كون جملة بهاد الكلمات هادو. عطينا دي مو غادي نكونوا بهم واحد لا فراز غادي نديروهم اون اوردر. عندنا جويف ماروكان اللي كتعني يهوديه مغربيه. جويف هي يهوديه. اون هذا سي ان ديتيرمينون يعني فيمينين سانغولير. غراندي سي لو فيرب غراندير. قاد المالح هذا سي ان نون بروبر يعني لو نون ديال واحد الكوميديان قاد المالح. فامي عائلة. دون في. دابا هاد لي مو سون اون ديزوردر nous allons les mettre en ordre. باش غنبداو نكتبوها هنايا. غادي نديرو يعني اوتور ديال لا لوسون ديالنا غادي نقلبوا على لو سوجي. نبداو بلو سوجي. فين هو لو سوجي؟ لو سوجي هو قاد المالح. داكوغ قاد المالح. صافي هو لقينا لو سوجي. دابا غنقلبوا على لو فيرب. قاد المالح شنو دار؟ غراندي يعني كبر في واحد العائله. غراندي هو لو فيرب. دون كبر في واحد العائله. دون زون فامي جويف ماروكان يعني كبر وترعرع في واحد العائله يعني في الكنف ديال واحد العائله يهوديه مغربيه. داكوغ دون زون فامي جويف ماروكان. ماروكان صافي. قاد المالح grandi dans une ville juive marocaine. ها حنا درنا لا فراز ديالنا. souligne le verbe dans la phrase obtenue. غادي تسطر على الفعل في هاد الجمله اللي لقينا هادي. combien y a-t-il de mots après le verbe؟ وشحال كاين من كلمه من بعد الفعل؟ نمشيو بعدا نقلبوا على لو فيرب ديالنا فين هو ونسطروا عليه. قلنا فين هو لو فيرب؟ très bien هو grandi. ها هو لو فيرب هو grandi. combien y a-t-il de mots après le verbe؟ شحال عندنا من كلمه من بعدو؟ عندنا 1 2 3 4 5 mots. 5 mots après le verbe. d'accord. وهاد غروندي من غروندي حتى لهنايا حتى الماروكان هذا كله سي ان جروب فيربال. ماشي تسمع جروب فيربال صافي تقول غير الفعل هو لو جروب فيربال. نو الجروب فيربال فيه من لو فيرب و تو لي كومبليمون كي لاكومباني. صافي كلشي من غروندي حتى لاخر الجمله كله سي ان جروب فيربال. تفهمنا؟ قلنا combien y a-t-il de mots après le verbe؟ عندنا 1 2 3 4 5 mots. نجيو هنا ونكتبو 5 mots. 5 الكلمات بعد اللي عندنا مور الفعل. La jeune scientifique Sarah Bellali a pris un cliché de la COVID-19. يعني العالمة الصغيرة la jeune scientifique سارة بلالي ولا الشابة العالمة الشابة سارة بلالي a pris un cliché de la COVID-19 يعني خدت واحد بحال صورة de la COVID-19. Kamel Oudghiri est devenu premier marocain à intégrer la NASA.
هذا ديجا شفناه في لو تكست ديالنا ديال سيليبريتي ماروكان. كمال ودغيري هو اول مغربي يعني التحق بوكالة يعني بالوكالة الفضائية لا نازا. لي سيليبريتي ماروكان يعني مشاهير المغرب ولا مشاهير المغاربه فون لا فيرتي دو ماروك، يعني كيديروا الفخر للمغرب ولا هم فخر للمغرب، كيفتخر بهم المغرب. لو جوور a obtenu le soulier d'or en 2018، يعني اللاعب حصل على الحذاء الذهبي en 2018. هذا شفناه في لو تكست ديالنا اللي هو حكيم زياش. Ils vivent sur plusieurs continents، يعني كيعيشوا يعني فوق يعني في بزاف ديال لي كونتينون، بزاف ديال القارات، كيعيشوا بزاف ديال القارات. صافي نشوفوا دابا جو مانيبيل اي جو ريفليشي شنو فيها. souligne le verbe dans chaque phrase. دابا قرينا لي فراز ديالنا، قالك لي فراز حنا قريناهم، غنسطروا على الفعل في كل جمله. نشوفوا لا بروميير فراز فين هو لو فيرب ديالها. لا جون سيانتيفيك سارة بلالي ابري ان كليشيه دو لا كوفيد 19. فين هو لو فيرب ديالنا؟ هو ابري. لو فيرب بروندر هذا في لو باسي كومبوزي. La deuxième phrase, Kamal Oudrairi est devenu le premier Marocain à intégrer la NASA. Le verbe هو est devenu. Ça fait le verbe devenir. حتى هو في le passé composé. Les célébrités marocaines font la fierté du Maroc. Le verbe عندنا هو font. Le verbe faire. Le joueur a obtenu le soulier d'or en 2018. Le verbe c'est a obtenu. Le verbe obtenir. Ils vivent sur plusieurs continents. Le verbe هو vivre. D'accord? La deuxième question. Encadre le groupe de mots placés avant le verbe. غادي نأطروا المجموعة ديال الكلمات اللي كاينه قبل من الفعل. غنمشيو عند الفعل وغادي نانكادريو كاع لي جروب دو مو اللي عندنا قبل من الفعل. لا بروميير فراز جروب دو مو هو هذا. جروب دو مو اش كنقولوا جروب دو مو؟ مجموعه ديال الكلمات. هذه كلمه لا سي ان مو، جون سي ان مو، سيانتيفيك سي ان مو، ساره اي ان مو، بلالي اي ان مو، يعني هادو كلهم سو سون دي مو، مجموعه الكلمات، ان جروب دو مو. صافي غادي نأطروه كامل. لا دوزيام فراز فين هو الجروب دو مو اللي قبل من الفعل هو كمال ودغيري. كمال ودغيري. لا تروازيام فراز لي سيليبريتي ماروكان، هذا كله سي ان جروب دو مو، فيه سيليبريتي وفيه ماروكان وفيه لي. a obtenu le joueur. C'est le joueur qui a obtenu. Vive شنو قبل منها؟ قبل منها il. D'accord? La troisième question. Quelle question pose-t-on pour trouver ce groupe de mots? شتي شنو هو السؤال اللي يمكننا نطرحوه باش نلقاو هاد المجموعة د الكلمات؟ هذا قلنا سي ان سوجي، وباش كنلقاو لو سوجي كنطرحو السؤال كي اسكي ولا كي، يعني شكون. بحال مثلا هنا غادي نقولوا كي ا بري ان كليشي دو لا كوفيد 19. شكون اللي خدا كليشي الكوفيد 19؟ لا ريبونس غتكون هذا لا جون سيانتيفيك ساره بلالي. هنايا عاوتاني كي est devenu le premier marocain à intégrer la NASA؟ c'est كمال ودغيري. كي est devenu. d'accord. هنا la même chose. qui font la fierté du Maroc؟ يعني شكون اللي كيديروا الفخر المغاربه؟ c'est les célébrités marocaines. la même chose هنايا qui a obtenu le soulier d'or؟ شكون اللي حاز على الحذاء الذهبي؟ c'est le joueur. هذا هو الجواب ديالنا. هنايا vivent sur plusieurs continents. qui vivent sur plusieurs continents؟ الجواب c'est il. d'accord. D'accord, غنكتبوا هنا الجواب. quelle question pose-t-on pour trouver ce groupe de mots؟ غادي نقولوا نقدروا نطرحوا السؤال كي اسكي
ولا كي يعني من. داكوغ نكتبوه غير هنايا كي ولا كي. كدير السؤال ديالك وعاد كدير البوين دانتيروغاسيون ديالك. داكوغ شوفوا كيسيون نيميرو 4. كومون لابيل-تون؟ يعني شنو كنسميو هاد لو جروب دو مو هذا اللي كنطرحوا السؤال عليه وكنلقاوه؟ شنو سميتو؟ سي لو جروب سوجي. يعني باش كنلقاو لو سوجي كنطرحوا السؤال بكي ولا بكي اسكي. داكوغ كومون لابيل-تون؟ اون لابيل لو جروب سوجي. نكتبها لكم هنايا. داكوغ كومون لابيل-تون؟ اون لابيل لو جروب سوجي. كنسميوه يعني مجموعه الفاعل. صافي يعني هاد لا كيسيون هذا هو لا ريبونس ديالها. نشوفوا هنا dans la phrase 3 في الجمله 3 de quoi est composé le groupe de mots en gras comment l'appelle-t-on. نمشيو لا phrase 3 باش نشوفوها مزيان. ها هي لا phrase 3 هي les célébrités marocaines font la fierté du Maroc. de quoi est composé le groupe de mots en gras. en gras هو هاد الخط هذا اللي كيبان شويه غليظ وكحل هادي كنسميوه en gras يعني كيبان غليظ شويه. الكتابه مختلفه على الكتابه الاخرى. يعني من فون الماروك قال لك دو كوا اي كومبوزي هاد لو جروب دو مو مناش مكوننا من لو فيرب هو الاول فون ياك عندنا الفعل زائد هذا سي ان كومبليمون كنقولوا لي سيليبريتي ماروكين فون كوا. شتي كوا اون بوز لا كيسيون بكوا اون شيرش ان كومبليمون يعني un CO des compléments d'objet direct. Font quoi? Font la fierté du Maroc. D'accord? يعني هذا الجروب دو مو écrit en gras ياك est composé d'un verbe plus un complément. Et comment on l'appelle-t-on? شنو كنسميوه un groupe verbal مجموعة فعلية. D'accord? الفعل و les compléments كنسميوه un groupe verbal. D'accord, هي la réponse. Il est composé. هاد il كتعود ولا عوضنا بها. شنو عوضنا بها لو جروب دو مو en gras. لو جروب دو مو en gras كله عوضناه ب il. Il est composé d'un verbe plus complément. ياك هذا الجواب الأول. Comment l'appelle-t-on? On l'appelle un groupe verbal. Je construis la règle. أكون القاعدة. complète avec les mots donnés. كمل بالكلمات يعني المقترحة اللي عطاونا pour construire la règle باش نكملوا القاعدة باش نكونوا القاعدة. عطينا groupe sujet un verbe groupe sujet قلنا هو مجموعة يعني مجموعة الفاعل groupe nominal sujet مجموعة اللي كتكون لنا الفاعل un verbe الفعل un nom propre اسم خاص و un pronom ضمير. قال لك هنايا une phrase simple est formée de deux parties distinctes. يعني الجملة البسيطة تتكون من جوج ديال الأجزاء يعني من جزئين يعني مترابطين. لو جروب سوجي يعني مجموعة الفاعل كنرمزو لها بالجي اس. لو جي اس peut être un nom commun. commun هي يعني مشترك ولا عام أسماء المشتركة بحال مثلا le professeur les élèves la maison la porte la cuisine le ballon هادو ce sont des noms communs. هنا يعني السوجي يقدر يكون un nom commun comme يقدر يكون un nom propre. un nom propre يعني الأسماء الخاصة par exemple les noms propres ديال les personnes بحال أسماء بحال أمين أحمد إيمان أمينة هادو ce sont des noms propres يعني خاصين بكل شخص. داكوغ ولا لي نون بروبر ديال لي فيل ديال لي بيي ديال لي كونتينو هادو هما لي نون بروبر. داكوغ يلا نكملو هنا ان نون كومون ولا ان نون بروبر اسم خاص ولا دي برونون ولا يقدر يكون ان برونون ضمير. بحال مثلا نعطيكم اكزامبل باش تفهموا هنايا ان برونون بحال ان برونون ضمير لي برونون بيرسونيل بحال جو tu
بحال غادي نقولوا Amine écrit une lettre. D'accord? Amine écrit une lettre. هنا le sujet كيفاش عندنا Amine c'est un nom propre. Le sujet ديالنا c'est un nom propre. D'accord? Amine écrit une lettre. غنقولوا دابا il écrit une lettre. Il هاد il c'est un pronom. عندنا هنا le sujet في la phrase ديالنا il écrit une lettre. عندنا le sujet اللي هو il ولكن c'est un pronom. تقدر تعوض un nom propre par un pronom. D'accord? ولا يقدر يكون un groupe de mots autour d'un nom. Par exemple في la phrase اللي عطينا الفوق بحال مجموعة ديال الكلمات حول واحد الاسم بحال لو جون سيانتيفيك سارة بلالي هذاك سي ان غروب دو مون مجموعة الكلمات حول واحد الاسم ولا بحال مثلا لي سيليبريتي ماروكان ولا لو غران جوور هذا سي ان غروب دو مون تفهمنا. Il se place généralement au début de la phrase avant le verbe. يعني il se place يعني البلاصة ديالو فين كتلقاه généralement يعني بشكل عام كيكون au début de la phrase. Le sujet ديما كنلقاوه غالبا في البداية ديال الجملة قبل من الفعل. Pour trouver le GS on pose la question. باش كنلقاو هاد لو سوجي باش نعرفوا فين هو لو سوجي كنطرحوا السؤال بهادي كي اسكي بحال مثلا لا فراز اللي عطيتكم Amine écrit une lettre. Qui est-ce qui écrit une lettre ولا qui écrit une lettre? C'est Amine. La réponse كتكون c'est Amine. Donc Amine هو لو سوجي ديالنا اللي كنقلبوا عليه. داكوغ نشوفوا دابا لو جروب فيربال. Le je peut être. Le groupe verbal شنو يمكن يكون؟ Un verbe. تقدر تلقى الجملة فيها غير un sujet ou un verbe. D'accord? Qui exprime l'action. ولا تقدر تلقاه un verbe plus complément. تقدر تلقى فعل زائد les compléments. Les compléments يقدروا يكونوا يعني COD, COI, des compléments circonstanciels de lieu, de temps. تفهمنا؟ Il se place généralement فين كنلقاو هاد الجروب فيربال كيكون après le GS من بعد le sujet. D'accord? Après le groupe sujet. هي الكلمة اللي بقات لنا هنايا صافي. Après le groupe sujet. sujet في الأول ولو جروب فيربال كيكون من موراه. نشوفوا لو ريست ديال لا ريغل ديالنا. Pour trouver facilement GS et le GV, on répond à la question à trous. يعني باش نلقاو بسهولة لو GS و لو GV كنجاوبوا على لا كيسيون ا ترو. يعني هاد الاسئله هاد السؤال اللي عنده لي ترو يعني هاد الحفر هادي هنا وهنا وهنا صافي. on trouve alors les GS dans le premier trou. شتي كنلقاو السوجي هنايا في هاد الحفره الاولى هنا كيكون et le GV dans le second و le GV كيكون هنا صافي. بحال مثلا لا فراز ديما نعتمدوا على لا فراز اللي عطيتكم غادي نقولوا c'est Amine qui écrit la lettre. شتي c'est Amine le trou الاول كيكون فيه GS كي هنا شنو غادي نلقاو GV c'est Amine qui écrit la lettre. ou هنا الا كانوا pluriel ce sont les élèves qui sortent de la classe. par exemple ce sont les élèves qui sortent de la classe. هاهما عطينا exemple. Debbouze débute au cinéma à 17 ans. هذا exemple. يعني دبوز بدا في السينما. عرفتوا جمال دبوز بدا في السينما à l'âge de 17 ans. ها هما جاوبوا لنا على لي ترو. ها لو ترو الاول عمروه وعمروا لنا لو ترو الثاني. c'est Debbouze qui débute au cinéma à 17 ans. d'accord. نتمنى يكون الشرح ديالي واضح وتكونوا فهمتوا لا لوسون مزيان. à la prochaine séance ان شاء الله ونديروا فيها les exercices.